هلي نڪرو هتان، مان ٿو چوان هتان نڪرو، هلو. ابا تون هڪڙو منٽ منهنجي ڳالهه ٻڌ، پوء ڀلي هنن کي تڙي ڪڍي ڇڏ، مان توکي ڪونه روڪيندس. ٻڌاء امان، ڪهڙي ڳالهه آ تنهنجي؟ ها، هڪڙو منٽ هيڏانهن اچ. الله پيو خير ڪري، الائي ڪهڙيون صلاحان ڪرڻ ويا. ڇورو ته اڄ تتو بيٺو آ، تتو. توهان کي به ڪا نفس ذري هجي ته وڃي ڪا پنهنجي ڳڻ ڳوت ڪيو. ٻڌاء امان، ڪهڙي ڳالهه آهي؟ ابا، جيڪڏهن ڪڍڻو اٿئي نه ته ڀاڳ ڀري کي ڪڍ، هنن کي نه ڪڍ. امان، اهي پوء به اسان جي ڳوٺ جا آهن. هي ته الائي ڪٿان اچي اسان جي گهر ۾ پيا آهن. پٽ، ڇوڪري ڏاڍي ملوڪڙي آهي. ڪجهه ڏينهن هنن کي هتي رهڻ ڏي. هنن جي رڳو اڳي پوء جي خبر پئي. هن ڇوڪري کي تنهنجي سئوٽ سان پرڻائينداسين. ابا، گهر ويٺي رشتو آيو آهي. اهڙا رشتا ڀاڳن وارن کي ملندا آهن. تون پنهنجي چاچي سان به ڳالهائي ڏس ۽ ربو کان به پڇي ڏس، من هن کي ڇوڪري پسند اچي وڃي. ٺيڪ آهي امان، مان سئوٽ کان پڇا ڪيان ٿو، من ڇوڪري پسند اچي به وڃيس. نالو ڇا اٿئي؟ منهنجو نالو ست ڀيرائي آهي. مان ستن ڀائرن کان پوء ڄائي آهيان. انهيء ڪري ابي منهنجو نالو ست ڀيرائي رکيو آهي. منهنجو نالو محمد حمزو خان آهي منهنجو. توهان بس ڪيو. مان ان سان ٿو ڳالهايان. مان اربيلي. پڦي، مون کي لڳي ٿو ته هاڻي پاڻ کي هتان نڪرڻو ئي پوندو. اهڙو ڏينهن الله ئي نه ڪندو. تون ويهي رڳو ڏس ته ڪيئن ٿي ابتا ٽوپا ڏيان ۽ ڪيئن ٿي سلائي ڪيان. ڏي خبر نه ست ڀلائي، پاڻ کي هلڻو پوندو يا اڃا ويٺا هجون. ويهه ويهه، اتي ئي ويهنداسين، مصيبت مون ٽري وئي. ڀاڄائي، هتي رهڻ اسان کي ڏاڍو ڏکيو پيو آ. تو جهڙو دوکي باز مون ٻيو ڪير به نه ڏٺو. صحبت سان سودو، گهاٽو ئي گهاٽو، نفعي جو سوچ ئي نه. جانو جن ٿئي جن، جنهن جي پويان پوڻ کي ماري. يا کاري. پر جانو، تون هن وقت ايترو ته بيوس آهين جو ڪجهه به نٿو ڪري سگهين. اڪبر تون ڪر آڪڙ، اڃا به آڪڙ گهڻي ڪر، پر اها آڪڙ تنهنجي گهڻو وقت ڪانه هلنديئي، ڪانه هلنديئي. صحبت، تون ٻاهر هل، مون کي جانوء سان ڪجهه ڳالهائڻو آهي. ڇو؟ لازمي آ منهنجو ٻاهر وڃان. تون اڃا ايترو ٺاهو ڪونه آهين جو مون کان سوال ٿو پڇين. اکيون هيٺ ڪر، هل ٻاهر ته نه وڃي کوٽجي. ڇو؟ جو گهٽو ڏئي مارڻ جو ارادو اٿئي ڇا؟ مون کي تنهنجي مرڻ مان ڪوئي به فائدو نه ٿو ملي، پر جيڪڏهن توکي بچايم نه، ضرور فائدو ملندو. اڪبر، تون جانوء کي دوکو نه ٿو ڏئي سگهين. توکي دوکو ڏيڻ جو مان ڪونه پيو سوچان. هون! تنهنجي نيت صاف رهي ڪڏهن ها؟ تو مون مٿان اعتبار ئي ناهي ڪيو. توکي منهنجي نيت جي ڪيئن خبر پوندي؟ تو ڪڏهن وفاداري ڏيکاري ناهي ته تو مٿان اعتبار آئون ڪيئن ڪيان؟ هن وقت رئيس وليداد سان هٿ ملائي چڪو آ. اها توهان جي ڪمزوري آ، توهان جي ڪمزوري. تڏهن وڃي رئيس وليداد سان هٿ ملايو آ. وليداد پاڻ هلي آيو هوندس. ڪجهه به هجي، پر هاڻ جي وليداد اچي ويو آ ته پوء توهان پنهنجا بسترا هتان گول ڪيو. انهيء جي ڪري ته توسان هٿ ملايم. جيڪڏهن نه ساٿ ڏين ته گڏجي رئيس جو ڪم تمام ڪيون. اها ڪهڙي ڳالهه آ، جنهن منهنجي شينهن ڀاء کي سهڪائي وڌو آ، جو ٿڌا ساهه ٿو ڀري؟ ادا، اها ڳالهه ئي نه ڪر. پر پوء به ڪا ته ڳالهه هوندي نه. ولي، صفا ڪو ٻار آهين. جواني ۾ ننڊ ڇو ڦٽندي آ؟ پوء ڀلا شادي ڪرايونس؟ ها، عمر چڙهندي پئي وڃيس ۽ تو اڃا هن ويچاري جو سوچيو به ناهي. پر تون سوچيندين به ڪٿان؟ توکي پنهنجي دشمني کان واندڪائي ملي ته سوچين نه. اهڙي ڪا به ڳالهه ناهي ڀاڄائي، توهان اجايو پريشان ٿا ٿيو. منهنجو شادي ڪرڻ جو ڪو به ارادو ناهي. ڇا؟ شادي نه ڪندين؟ جي شادي نه ڪندين ته تون پنهنجو حق بخشرائي ڇڏيندين ڇا؟ ائين ئي سمجهه ڀاڄائي. مولاداد، وري به سوچي وٺ. متان پوء وري پڇتائين. پڇتائيندس ڇو؟ جڏهن به خيال ٿيو ته. پوء اسان تنهنجي شادي ڪونه ڪرائينداسين. ڀاڄائي، جيڪڏهن ادا منهنجي شادي نه ڪرائي نه ته مان هن کي ڀڄائي ويندس. هم، هاڻي آيو نه پير تي. ڏيس ڦليون ڏيس. توکان سواء سري ئي ڪانه ٿي سئوٽ. سوچيو هوم ته توکي وري منهن ڪونه ڏيکاريندس. پر ايترو ته مجبور آهيان جو تنهنجي ڪارڻ موت جي منهن ۾ هليو آيو آهيان. سوٽ، اسان جي سر جي مٿان مصيبت ٽريل آهي. تون تڪڙ پيو ڪرين. جانو کي رئيس ڇڏي ڏيندو ۽ وري تنهنجي سر مٿان اچي بيهندو. ۽ پوء وري تون چوندينء ته تون صحيح هئين، اسان کي هتان نڪري هلڻ کپي ها. هتان نڪرون ته صحيح، پر پوء ڪاڏي هلندين؟ مان پورو بندوبست ڪري آيو آهيان، رڳو هتان نڪري هلڻ جي دير آهي. سڄي زندگي جانو جي ملائڪن کي به خبر نه پوندي ته اسين ڪٿي لڪل آهيون. ٺيڪ آهي سوٽ، مون کي راتوڪي رات سوچڻ ڏي. الله خير ڪندو، صبح پاڻ نڪري هلنداسين. سرڪار، مان پوري طرح ڪوشش ڪري چڪو آهيان. جانو بيڏوهي آ. توهان جي نياڻي جو قاتل شير خان آهي، جانو نه. جانو توکي بيوقوف پيو بڻائي. اڪبر تون اڃا جانوء جي اڳيان هٿن جو ٻار آهين. جانو تنهنجي اڳيان ايترو جلدي ڪونه ڀرندو. پهريان مون به ائين سمجهيو هو ته اهي سڀ ڪم جانوء جا آهن. پر سواء ڊاڙن ۽ ٻٽاڪن جي جانوء اڄ ڏينهن تائين ڪجهه به ناهي ڪيو. هاڻي انهي جانو جن کي مان ڏسندس. اهو توهان کي سبق نه ڏيندو. سرڪار توهان جانوء جي سامهون هلندؤ، اجايو جذبات ۾ اچي جانوء کي ماري وجهندؤ. توکان وڌيڪ جانوء جو خيال مون کي آهي. هروڀرو تون پريشان نه ٿي. بي ڏوهي هوندو ته آزاد ٿيندو. نه ته جانوء جو لاش سڃاڻپ جي لائق به ڪونه ڇڏيندس. اهو ادي الهه بچائي. مائي تون ته وڌيڪ هڙولي آهين. هن وقت مون کي منهنجو ڀاء الهه لڌو ياد اچي ويو. جي نه تون مون کي الهه لڌي چئين ها ته ڪيڏي نه منهنجي دل خوش ٿئي ها. پر تون ساڙولي مون کي چوندي آهين ها؟ مائي ڪو ڪاريهر تي پير پوندي. ايترن نالن رکڻ جي توکي ضرورت ڪهڙي هئي؟ ۽ ڪاريهر تي پير پئي تنهنجو، مون کي به ائين چئين. خدا جي واسطي، خدا جي واسطي اسان جو سڪون تباهه نه ڪيو، نه ڪيو اسان جو سڪون تباهه. او ادي ڀاڳولي، مان هن سان قرب سان پئي ڳالهايان، قرب سان. پر هيء ڇمڪڻي ڏسي ته يڪدم وڙهڻ جي لاء آئي. ڪوڙ ٿئي رهي، ادي ڪوڙ ٿئي رهي. جي منهنجي زال جو نالو عزت سان وٺي ها، ست ڀروئي، ته جهيڙو ئي ڪونه ٿئي ها. مان آهيان ڪوڙي، باقي توهان سڀ گامون سچار جي بڻياد مئو آهيو. تون هنن مسڪينن کي ڇڏ، تون پنهنجي طرف وڃ. جي هتي بيٺي هوندينء ته. بس هاڻي بس. ادي ڀاڳل تون مون کي ابتا ٽوپا نه سيکار نه ڪو سلايون سيکار. ويهي رهه تون انهن جي ڪڇ ۾. وارو ئي نه ٿا ورڻ ڏين. ادي توهان هن جي دل ۾ نه ڪجو، هي ته مائي آهي ئي اهڙي. ادي اسان ڪنهن جي دل ۾ ڪونه ڪيون، اها نانگ کاڌي رڳو جهڙو جهڙو ٿي ڪري. ها پوء ڪير مٺو ڳالهائي تکو ڳالهائي، حمزي جي مٿي ۾ جون به ڪونه چوري. ادا تون سڄو ڏينهن گهر ۾ ويٺو آهين، ٻاهر گهمڻ لاء ڪونه ويندو آهين ڇا؟ ماسي، ادو هڪ پل لاء به ڀاڄائيء کان پري ناهي ٿيندو. هوٽل تي چانهه پيئڻ ويندو آ نه، تڏهن به ڀاڄائيء کي ساڻ کنيو ويندو آ. هن سان منهنجو ايڏو پيار آ، ايڏو پيار آ، هن کان سواء مري سگهندو آ. ان جي ڪري چانهه پيئڻ ويندو آ، هن کي وٺي ويندو آ. ڪير وچ ۾ ڦشري ڪندو، جهيڙو ٿي پوندو، ها. ڀاڄائي، ڪا جاچ ته ڪر، ڳوٺ ۾ ڪي نوان ماڻهو آيا آهن ڇا؟ آيا هوندا، پر تنهن ۾ تنهنجو ڪهڙو ڪم؟ ڀاڄائي، تون ٻار ته ناهين جو توکي هر ڳالهه سمجهايان. مان ٻار ناهيان، مون کي خبر آهي هن وقت تنهنجي دل ۾ ڇا پيو هلي ۽ ڪهڙي مانڌاڻ متل آهي. ڀاڄائي، جڏهن سڀ خبر اٿئي ته پوء ڪر نه بلو. جاچ ڪر ڀاڄائي، جيڪڏهن مسڪين آهي نه ۽ رهڻ لاء گهر به ڪونه اٿن ته پوء کٻڙ وارو گهر خالي پيو آهي نه، اتي رهڻ لاء ڏين. ادا، مون ڏٺا ناهن، پر اها خبر ٻڌي اٿم ته ڪي نوان ماڻهو مائي ڀاڳل جي گهر رهيل آهن. ڀاڄائي، اهي ئي اٿئي. هم، چئبو ته انهن سان گڏ ڪا حسين ڇوڪري آهي. ڀاڄائي، مان ان کي ڏسي چڪو آهيان. هو ڪالهه اتي گهٽيء ۾ گهمندي پيو اٿي ۽ هو سانوڻ وارن جي گهر ويا. سانوڻ جي گهر ويا آهن؟ پوء ادا اها مائي ڀاڳن ڀري اسان جي گهر ڪٿي ٿي اچڻ ڏين؟ ڀاڄائي، جيڪڏهن تون دعوت ڏئي وٺي ايندين ته پوء ڇو نه ايندا؟ سانوڻ جي گهر پير رکڻ جي به اجازت ناهي. پوء وري انهن کي دعوت ڏئي ڪيئن وٺي اچان؟ واٽ گهٽيء سان لازمي ناهي ته تون انهن جي گهر وڃين. هو سڄو ڏينهن ته گهٽيء ۾ رلندي ٿيو وتن. ٺيڪ آهي، جيڪڏهن وري تنهنجي انهن تي نظر پئي نه، مون کي ٻڌائجان، آئون وٺي اينديسان. هر حال ۾، هر حال ۾ توکي انهن کي هتي وٺي اچڻو آهي. ڇو ته ڇوري ته دل ۾ گهر ڪري ڇڏيو آهي. هاء هاء، ڳوٺ ۾ الائي ڪيتريون ڇوڪريون آهن، پر توهان ڀائرن جي ته ڳوٺ وارن سان لڳي ئي ڪانه. ڳوٺ وارن کي هڻ بندوق ڀڄائي. مٽي سو ڪوهه تي ڀلي آ. قسمت سان ميل ٿئي ته محبت به ملي. تڏهن ته مون پرديسي پکي تاڙيو آ. ڀرسان ليٽائيس. هيڏا ڀرسان ليٽائيس هيڏا. هيڏا ڪرائيس. ڪرائيس هيڏا. هاڻي جانو هن ٻنهين جو ڇا ڪيون؟ جانو، ٻنهين کي ٻڌي کڻي ٿا هلون. نه، هي ٻئي ڪميڻا منهنجي ڪم جا ڪونهن. هنن کي ته مون سمجهايو به گهڻي ته جانو جن اٿو جن، جنهن جي پويان پنڌ هن کي ماريندو آ يا کاريندو آ، پر هنن ڳالهه تي ڌيان ڪونه ڏنو، مرو ٻئي. نه جانو نه، ائين نه ڪر. تيار ٿي مولانا، ڪن نه جوڙي، منهنجو گهر تو سڄو حرام ڪري ڇڏيو. نه! جانو، جانو اسان کي ڪڏهن به زنده نه ڇڏيندو. جانو ماري ڇڏيندو. ماري ڇڏيندو اسان کي. بابل سائين، ولي داد وارا ٻن منهن واري بلا اٿو. انهن سان نه دوستي چڱي نه دشمني. اڪبر، تون چوڻ ڇا ٿو چاهين؟ بابل سائين، توهان وڏا آهيو، اسان پڇي ڪونه ٿا سگهون. باقي توهان ولي داد سان هٿ ملائي سٺو ڪونه ڪيو آهي. اڪبر، شير خان توهان کي وٺ ڪونه ڏيندو هو. پوء ولي داد کي به وٺ ڪونه ڏيندو رهيس. پريل، پريل تون اڃا بابا ٻار آن. ولي داد کي نٿو سڃاڻين. سرڪار، شير خان کي ختم ڪرڻ لاء ولي داد جي ضرورت ڪانه پوندي. اسان رات ڏينهن هڪ ڪري ٻن ڏينهن جي اندر شير خان جو لاش کڻي توهان جي قدمن ۾ اڇلينداسين. ته پوء اڪبر منهنجو به توهان سان واعدو آهي. جنهن ڏينهن توهان شير خان کي ماري آيؤ، ان ڏينهن مان ولي داد کي ڀر ۾ بيهاري ڪک واري بندوق هڻندومانس. پٽ، تون مون مان آزاد ٿيڻ ٿو چاهين نه؟ نه منهنجي جيجل ماء، اهڙي ڳالهه ئي ناهي. مون کي خبر آ پٽ، تون پلاند ڪرڻ ٿو چاهين، پر جيستائين مان جيئري آهيان نه ته اهو تنهنجي ڪلهن تان بار ڪڏهن به نه هٽندو. پٽ، جيستائين تون پلاند نه ڪندين نه ته تنهنجي دل کي سڪون ڪونه ملندو. پٽ، تون منهنجي صلاح وٺ، تون مون کي گولي هڻي ڇڏ. امان، مولا توکي حياتي ڏيندو. هي، هي تون ڪهڙيون ڳالهيون پئي ڪرين؟ پٽ، هاڻي مان زنده لاش ٿي وئي آهيان. هونء به منهنجي دل جيئڻ مان ڀرجي وئي آهي. مان جيئڻ نه ٿي چاهيان، نه ٿي چاهيان مان جيئڻ نه ٿي چاهيان. امان توکي منهنجي ڪري، پنهنجي پٽ جي ڪري جيئڻو پوندو امان، توکي جيئڻو پوندو. تنهنجي ڪري ئي ته مان جيئري آهيان. پر هن حياتيء ۾ هاڻي رکيو ڇا آهي؟ مون کي پرڻائڻ جا ۽ مون کي گهوٽ ڏسڻ جا خواب ڇا تنهنجي دل مان ختم ٿي ويا؟ اهڙي اميد جيڪا پوري نه ٿئي، ان کي مان دل ۾ سانڍڻ هاڻي ئي ڇڏي ڏنو آهي. امان مان شادي ڪندس. مان توسان واعدو ٿو ڪيان شادي ڪندس. تون پاڻ، تون پاڻ هنن هٿن کي ميندي هڻندينء. منهنجي منهن تي موڙ ٻڌندينء. ان مان تون لاڏا ڳائيندينء. لاڏا ڳائيندينء تون منهنجي شاديء جا. نه نه ڪنهن جي به نه ٿيندي شادي. هل. تنهنجي شادي. نه. امان. نه. امان. مور پٽ مان مرڻ ٿي چاهيان. مان مرڻ ٿي چاهيان. مان نه ٿي جيئڻ چاهيان. امان ڇا ٿيو؟ امان ڇا ٿيو؟ مون کي ماري ڇڏ. مون کي ماري ڇڏ. امان امان امان. مون کي ماري ڇڏ. جبل، مور واپس ڪونه ايندو يار. اها ڳالهه تون پنهنجي دل مان ڪڍي ڇڏ. شير خان، مون کي اها به پوري پڪ آهي ته مور واپس ڳوٺ به نه ويندو. پوء وائڙن جيان هتان منهن ڪري ڇو ڀڳو؟ ڪجهه ڳالهه کي سمجهه ته سهي. جيڪا مور مٿان گذري، جيڪڏهن تنهنجي مٿان گذري ها نه ته تون پاڻ کي ماري ڇڏين ها. شابس هجي مور کي، پوء به زنده آهي. جبل، يار مان مڃان ٿو ته مور سان وڏي زيادتي ٿي آ، پر يار سوچ، ههڙي ڏکي وقت ۾ اسان کي ڇڏي وڃڻ، مون کي ٻڌاء ڪٿان جي عقلمندي آ؟ اها مور جي بيوقوفي آهي شير خان. مان مڃان ٿو ته اسان کي ڇڏي وڃڻ کان پوء نه ئي اهي ڀيانڪ يادون مور جو پيڇو ڇڏينديون، نه ئي ان جي سر مٿان مصيبتون ٽرنديون. مور سان گڏ اسان جي دل کي به تڏهن سڪون ملندو جڏهن بهرام خان جو موت ٿيندو، موت! شير خان، بهاول خان کي مارڻ وڏو مسئلو ناهي. جبل، هاٿي ليٽائڻو آ، هاٿي. بهاول خان کي ڪمزور نه سمجهه، وڏي طاقت ٿو رکئي. اسان به جڏهن پوري طاقت سان ان مٿان حملو ڪنداسين نه، تڏهن بهاول خان کي ختم ڪري سگهنداسين. بهاول خان کان وڌيڪ دشمن اسان جا ولي داد وارا آهن. پر هن وقت اسان جي پويان بهاول خان آهي. جيڪڏهن اسان ان کان رخ موڙيوسين نه، خبر اٿئي نقصان ۾ وينداسين، نقصان ۾. سڀ کان پهرين انهيء بهاول خان جو بلو ڪرڻو آهي، بهاول خان جو. ان کان پوء ڀلي تون وليداد وارن ڏانهن رخ ڪر، مان توسان گڏ آهيان، مان شير خان. ٺيڪ آ شير خان، سڀاڻي رات اٺين وڳي هلي بهاول خان کي پورو ٿا ڪيون. ان ئي وقت بهاول خان اوطاق تي ايندو آ ۽ ان کي مارڻ آسان لڳندو. هتي رکيس، هتي رکيس جبل. مان تنهنجي ڳالهه سان 100% متفق آهيان. هلي ٿا هن بهاول خان کي پورو ڪيون، پوء کٽ کٽائي شاهه.